تربت یونیورسٹی ءَ داخلہ ءِ واستہ انٹری ٹیسٹ بوتگ۔ 1300 ءَ گیش نودربراں ٹیسٹ ءَ بہر زرتگ۔ دلگوش کنے چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ یونیورسٹی آف تربت ءَ بازیں ڈیپارٹمنٹانی واستہ داخلہ ءِ زورگ ءِ درگت ءَ مرچی انٹری ٹیسٹ جم دارگ بوت۔ داخلہ بزاں انٹری ٹیسٹ ءِ واستہ بلوچستان ءِ بازیں دمگ ءَ چہ جنک ءُ بچکیں نودربراں مزنیں کچے ءَ بہر زرت۔ نودربراں وشی پدر کت کہ مئے یونیورسٹی لیول ءَ وانگ ءِ واستہ کوئٹہ، سندھ، پنجاب ءَ وانگ ءِ ضرورت نہ انت۔ تربت یونیورسٹی ءِ تہا شریں استاداں چہ تعلیم دربراں۔ منا مرچی دا باز وشی ملگا ایں کہ تربت ءِ تہا یونیورسٹی استاں، مارا چانس دیگ باگا ایں کہ ما وتی کیریئر ءِ بارہ ءَ بسوچیں، وتی فیوچر ءِ بارہ ءَ بسوچیں۔ مئے واستہ کوئٹہ ءَ روگ یا اسلام آباد ءَ دگہ جاگہ ءَ روگ بوت کن کہ پرابلمز کریٹ بہ بنت۔ ادا الحمدللہ یونیورسٹی استیں، تمامیں فیسلٹیز مئے کمپلیٹ بوگا ہاں، ٹیچر بیسٹ آں۔ یونیورسٹی ءُ انٹری ٹیسٹ ءِ حوالہ ءَ اسسٹنٹ پروفیسر عبدالقیوم، اسسٹنٹ رجسٹرار ءُ کیمپس کوآرڈینیٹر غوث بخش بلوچ ءُ کیمسٹری ڈیپارٹمنٹ ءِ چیئرمین پروفیسر ڈاکٹر حنیف الرحمن بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ما شکر گزاراں رجسٹرار تربت یونیورسٹی ءُ وائس چانسلر یونیورسٹی آف تربت ءِ کہ آیاں نمائندہ کتا منا۔ ما کوشش کتا کہ ادا درسیں فیسلٹیزاں مکمل طور پر بدیں۔ 1300 ءَ چہ برز اسٹوڈنٹ ادا اتکا اور منی خیالاں سجیں انتظامات ویل مینیج شما گندگا ئے۔ کمپیوٹر سائنس بوتا، مئے کرا کیمسٹری، مئے کرا باٹنی، بایو ٹیکنالوجی اینڈ تئی کرا بایو کیمسٹری۔ میجورٹی اسٹوڈنٹ مئے کرا سائنس سبجیکٹ پیداک اَنت، مطلب کیمسٹری توکا آلموسٹ ریشو استیں 16 ہے، مطلب 16% مئے کرا 60% جو استیں فیمیل کنٹریبیوشن ہے۔ باٹنی ہے تو بسمجھ کہ 80% کنٹریبیوشن فیمیل ہے یہ۔ مئے واستہ باز وشی گپے کہ مرچی 1300 گونڈو ادا ٹیسٹ دیگا اتکا کہ اے گپ ءِ ثبوت ہے کہ علاقہ گونڈو اور چک وانگ لوٹاں۔ اسپیشلی جو رجسٹرار صاحب ءِ آفیس بہ بی اور آئی نمائندہ بہ بی، غوث بخش صاحب کہ اسسٹنٹ رجسٹرار جنرل اور کیمپس کوآرڈینیٹر ہیں، آئی انتک محنت اور باز کوشش چہ پد ہر چیز ادا سموتھلی چلگا یا ہر حوالے چہ اسٹوڈنٹ فیسلیٹیٹ کتگاں، مہمان فیسلیٹیٹ کتگاں، کلاس روم مینیج کتگاں۔ تربت یونیورسٹی ءَ نودربراں مزنیں کچے ءَ داخلہ ءِ واستہ چکاس دات۔ اشانی تہا مزنیں کچے ءَ زالبول ہم ہوار انت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ۔